اوكي نعم دحان اب ديالوج اينا اتنينا تهاجر كمتي عقمون كمتي اخولون كنبري زخونه خامي عقمون كلتون غيرو قال سو قصلي قدمونكم ينيرو حجي حنت حتى يعني سعيد دبدابه مصحفك رخيبك دحان ابزل لخو خوينه خገልግل الكاندو ايبل كانن زي اطرح كفلط دلي كالي جن مستخلو انتاي شمخا زخبرك سب لشل الكاندو ابزي اخوينه كسرحه دحان الكاندو ازراريبك ايبل كانن زي اطرح كتملشلي صبون يا سعيد سعيد علي ابراهيم نعاقه علي ابراهيم علي ابراهيم نعاقه مايك نعاقه علي ابراهيم كنقصل متى نسمع له دو كبرات احد نحوات نسمع له انا سمع له اوكي زي حالكم علي اوكي قول حكيتني وش قلت يعني راح هو حتيت سمعك كان لا انا حد سمعي انا اسمع سجل ما كم قلت جبر الناس حالي سمع له هدو اوكي ثانك يو هو ابراهام ياسو صبا الله معناته انا دحري موصي نصبحيتو سمعيو الكا دولكال انا ون عقمي زبلو كحجز مخاني ግን ካብዛ አባልነት ናይዛ ሽማግለ እዚያ ብሕማቅ ነገር ኣይትረድው ኣነ ዕግበስ ስለዚ ኣብላ ብዙ ጉዳይ እዚ ክቅፅል ኣይክእልን እየ ኢለካ ማለት እዩ ደይ ንሕና ሲ ኣብ ሃገሪና ንሕና እቲ ሰብ ወከልቲ ከም ዝመርፅ ክንገብር እምበር ማዓስካሊ ኮይኑ ኢልካኒ ንዑ ዝምልከት ተዳ ኮይኑ ሽግር ዝበሃል የብሉን ኣብ ሆላንድ ዘሎ ኩነታት ንዑ ብሱል ስለ ዝኾነ ሽግር ዘለዎ ይኮነን ከም ካለ ዓለሙ ሆላንድ እውን ወከልታ ክትመርፅ ኣለዋ ኣብ ትብሉሉ ሰዓት ክትነግሩ ትኽእሉ ኢኹም ኣነ እውን ክነግር እኽእል እየ ኢለካ በኣ ተወዲኣ ማለት እዩ እምበር ኣነ ኣባል ናይቲ ብንጹር ነጊረስ ካብቲ ግሩፕ እውን ወፅኤ ማለት እዩ ስኻ ድሕሪ ወፅአይ ድሒረ ሰሚዐዮ ንጽባሕ ይኩልካ ከማይ ደውልካለ እሞኒ እዚኣ ተራኺንካ ጽቡቕ ኣለኻ ኣይተጋገኻን ብዛዕባ ታክብረት ድበልካ ግን ኣነ እውን ዓብያ ثانك يو እቲ ኩሉ ንባሃሃሎ ካኒ ካብ ሰናይ ስክፍታ ዝነቐለ ድሌትና ክንገልጽ ንምባል ተዳዕደይ ኮይኑ زيرنا أنا زحسبه أنا زقبرون بحماقن صبغنا على حصل وكاي تسخات حسبه تحدى زحسبه ونعايد بحماقن صلوان بحماقن صبغنا صلواني سلازي نحنا دك هدر مخنا أي ترفناني حدا ما تسألنا حدا تسأل لنا جن تنبهالو بوليتيكا حساب دخونه كله بعيني سايت راح ترأيه يقولون سكفتها مقلات تي شجرات زلهم مقلات أفتح حساب ده أخنا توكر كن كلا النمبر أما الناس ناي سبات راح ندا توكر كاتخيل هونكا كلاتنا نريئو سلازلنا كلاتنا ونسحنا سلازلنا نعيش شجر أيكو هونني ومالتي سلازي أخبروتي لكل وجنات أبوتي دقيم مخاني سلام بلموني thank you اوكي كلايتي تاع ابراهام سخم زيلو بعلو صحيفو قال خبلو صانيحو انتم سبات درافت نقرب مو الا تصحفتي قدح كقرب لي ولا سيتا كسدخ لي درافت نقرب انتي كنقبر كم زلنا سي اصنعنايو نمصعمو ابتي نكبلو مئنت خنبسلو الى الاخيا كم تقبرنا كم يمسلكم تبون برخون تناي ميديا خون السكرتاريا خون نقانقو عربن تنجليزن غيرو زترجم خون جلسي نفسنا خنسرع كم تقبرنا خميكم مسلكم خيل الى درافت يا مالس ندفي يخا تقبر قديمك نخلهم زرقي حلهم نناتكم كامي او كاب نما قلتلو اصنعنا نمصامو اتخم كامي ابتا اخيبانا خن قبرو اي ليوم امبري بعلي امصا بيله وي كالد قبركوس يلن ازيا مسوم الله مس كلنا الله تصحف زي طفي
سي ازي نيرومو اموغوت اين تدحان دحر شدشت سبات دينا تم حمشتن دحري ازسي كمزي لوموسي اتي ماجوريتينا خنسمع نخيل مبري حدا سب طرح زبولو كنسمع اصقامي تا ديمقراسي سي لزب مغباري تي ديمقراسي مبر ازيا انت دي كوينا اي جبراني اندحر خوينو كمي غيرنا دعمو نقدميت كنكيدينا بزخونه حجي ابتي قوم نجر نمصاعسي بحجي انتاي كنغبر علنا دا نوتمبر اب زيتات ناي تخالالفنا كستاي زلوي مسلنن تقم زلوي مسلنن سلازي سي قدف دو نحنا بزحات تفح زبلنا كالو نقبرلو كالو نقالسلو سلازي سي وي تقاليسنا حبيرنا قوز هاجر زيان زهزب زين قدامنت نعو نهبو اتي كال دليتنا خون امنتنا خون كال كامي كم كال ايوي دا يخون مبري باقلقلوت نايت هاجر انتبلنا يحيش انا تبهايلنا دحار اوش تخون كاخا تسرح مبري انا اذن تديغركم اي دلن يمسخون كاي لخون اي امنولوني الكا غير كا حجي كال كستات مهاب و عند اي بزحاتينا مو كلنا خنقاقه نخيل اي مسلنن بزخونه جن حجي انت يكبل زدلي لذي حدري جاقانونا نحنا نمصا خسرحنا زخيل كنقبر تخوينا صبو ابزيا انت قارصنا دحسي انت ديلو جن كم بيت فردي كم زيتات كنبهال اقداس خويني سمعننا انا نحناسي نزي حزبي نزي مصاي تسفاد اخن هبال نمبر كمز سلازخونه قارص الله خمز سلو خمز خونا له مبال اقداس نزلو خوينو اي راينن بحار سندات الله معلتاوي نصحفو مسال كله ولا تي او اذا كله خطك تصنحه من مجلس هيبوم انتاي غيروم كمي نيرو እዚ ኩሉ እውን መዝጊበ የለኹ ዋላት ናይ ቅድም ኣብኡ ኣኼባታት ዝነበረ ናይተን ሽማግሌታት ዝነበሩ ጸብጻብ ዝሃቡና ብሙሉአን ካብ ሀ ስጋብ ገ ቀዲሐ የለኹ እቲ ሊስት ዝነበረ ብካሜራ ተቀዲሑ ወይ እውን ሰነዳት ዝቀድሕዎ እውን ኣለዉ እዮም ስለዚ ኣብኡታት ፈጺምካ ከነብለሉ ንኽእልን ኢና ኣብቲ ዝመጽእ ምናልባት እንተዳ ሕለፈሉ ኢሉ ህዝቢ ክንዕወተሉ ተስፋ ይገብር ምክንያቱ ኣብ ነፍሲ ወከፍ ሃገራት ብዙሓት ቅዱሳት ኣለዉ እዮም ግን ጠርንፍ ኢልካ ብሓባር ኮን እቶም ንሃገሮምን ህዝቦም ከገልግሉ ይኽእሉ ጥምረት ስለዘይብል ስለዝብልና እምበር እቲ ሓይሉ እውን ኣይክጎድልን ይበሃላ እየ ስለዚ ተስፋ ካይቆረፅና ንቅድሚት ጥራሕ ምግስጋስ እዩ ሰብ ብድልየቱ ይድቃለስ ድሕሪ ሕራይ ኢሉ ነቲ ሓላፍነት ናይ ሓባር ዝተዋህባ በኣ እንተ ኸይዲ ፅቡቕ እንተ ደይከይዲ ኸ እንታይ ዶ ትብሎ ኢኻ ዋላ ሓንቲ ብዙሓት ኣለዉ ክትክኡ ዝኽእሉ ብዙሓት ኣለዉ ክሰርሑ ዝኽእሉ ብኡ መሰረት ጌርናሲ ንቅድሚት ጥራሕ ዘስርሐና ቁሩብ ተስፋ ዝህቦ ነዚ ህዝቢ ነዚ መንእሰይ ዝቁርብ ተረካብነት ዝህልዎ ኣገባብ እንተገበርና ድሓሸ እዩ እቶም ኩሎም ኣብ ኩሉ ዓለማት ዘለን በቲ ከቢድ መስዋዕቲ ዝኸፈልናዮ ካብ ስድራ ቤትና ከክልተ ካብ ሰለስተ ንላዕሊ ካብ ነፍሲ ወከፍ ስድራ ቤት ከፊልና ነፍሲ ወከፍና ኤርትራዊ ሕሰብዎ ክንደይ ሚእያሻሓት ተኸፊልዎ ኣብ ቀሊል ነገር ልናን ክንቀፅል ኣለና ጥራሕ ዝብል እዚ ከዓ ክንዕወተሉ ኢና ማለት ተስፋ ዝህቡ ኣብ ኩሉ ሃገራት ብጥሙራት ድም ብውልቀ ሰባት ድም ይብሉና ኣለዉ ስለዚ ብሓገዝ ናይ ኩልና ክዕወት እዩ እሞ ንስኻትኩም ክትሕግዙና ንደልየቶም ናይ ሕድሪ ጀጋኑና ነዚ ሃገር እዚኣ ኣገልግላ እዩ ዝበልኩሞ ብምኽሪ ይኹን ብካልእ ይኹን እንተ ተሓጋገዝና እዩ ዝሓሸ እምበር ኣብ ከምዚ እዚ ኢሉ እዚ ኢላ ኢልና ግዜና እንተባኸና ፅቡቕ ኣይመስለንን እሞ ንቅድሚት ንኸይድ በሃላ እየ ይቐኒየለይ
اوكي ثانك يو سمع الله لو كبرات عوات هو نقدمت لا تراداد انا نقدمت نخنكيد ندي خاقندي علامه كلنا دليتون سمع كله تسفا قبر اوكي هو ነገራት እናተረዳዳና ጌጋታት ኣብ ስራሕ ናይ ግድን ስለ ዝኾነ ንጌጋታትና እውን እንዳ ኣረምና ክንከይድ እቲ ዝበለፀ ቅድሚት ተሰጉማምን ክትራዳድኡ ከዓ ተስፋ ገበር ሎሚ ከዓ ሓደ ከም መራዳድኢ ፋይታ ገይርኩምን ተወሲድኩሞ ዝበለፀ ብናተይ ርዲት ሰውራና ኣለኺ ኣብሬጋ ሕፅር ኣቢልኩም እንዳሃድላትኩም ክስታገርኩም እቲ መደብ ናትኩም ወዲና ናብ ህዝቢ ሕቶታት ክሳብ ዕድል ማይክ ንዓ ስማዕ ኣለኹ ኦኬ ስማዕ ኦኬ ተመሊሰኩም ከመይ ኣለኹም ድሕሪ ምውቕ ሰላምታይ ኣበይነቲ መብርሂ ክህብ ደልየ ኣብታ ናይ ፌቨን ማለት እዩ ፌቨን ደው ኢላ ኣይረኸበትን ትብል ዘላ ኣይፈልጥን እቲ ገለገለ ሓሳባት ተብሎ ዘላ ግን ገለ ጠቂሳቶ ማለት እዩ ዳሕራይ ከዓ እቲ ዝኾነ ርእይቶ ብዲሞክራሲያዊ ማእከልነት ኣብ ሽማግለ ዝወርድ እሱ ፀገማት ሽግራት ናይ ግድን እዩ ዝኾነ ክእለይ ከም ዘለዎ እዩ ስለዚ ክብረሃሉ ዝደሊ ነቲ ህዝቢ 174 ዘሎ ኩሉ እንተዳልዩ ዝሰማዓልዩ እዚ ሽማግለ እዚ ዋና የብሉን እዚ ሽማግለ እዚ ናብ ህዝቢ ኸይዱ ዝግበር ደሎ ብኢዶ ወነነ በሪሁ ክባሎም ኖርዌይ ወአብ ዓዲ እንግሊዝ አኺባ ንገብራልና እዚ ቢዶ ወነነ በብውልቀ ዝግበር ተልዩ ከም ሽማግለ ግን ሰለስተ ሽማግለ ኣብዚ ሓደ ዘይታዚኡ ዘሎ መን ይኹማን ኣይተበለን ዝበረሀ ማለት እዩ ሕጅውን ኣሎም ሳናን ተባሂሉ ተጻሒፉ ከለውን እቲ ዝበረሀ ኣካል ሽማግለ ባዕሉ ኣብሪሁሎ ማለት እዩ ዘይዕግበታት ማለት ማንም ኣኻብ ሽማግለ እስኻ ውፃእ ዝበሃል ነገራት زي ديمقراطياوي ማእከልነት እዩ እዚ ተኣምን ኣይተኣምንን ኢኻ ብዲሞክራሲያዊ ማእከልነት ተዳእ ተመሪፅና ማለት እዩ ስለዚ እዚ ገባብ እዚ ዘየለ መን ይኹም መስኻትኩም ሕጂ ልዕሊ እቲ ሽማግለ ማእከል ምልእነት ናይ ሽማግለ ዘየለ መን ይመሪፅኩም ይፅና ዝበሃል ዘሎ እዚ ስለዚ ኣገባብ ዘይብሉ በቲ ዝግባእ ነገር ኣይኮነን نتم كلكم ما يتقبلوا رخبكم من لم رخيبكم يوسف رخيبكم وجدان رخيبكم ومسؤم زنبر ربعي زم كلهم زمرحوا زنبروا مولهم ياخذكم من اتم يتقبلكم من اجنده بيدونا نحج متيكا صحف زمصي حدا انكا زبلكا تباهيلي كون زيتي حدا كابتي زي عقبت انا خم تقالاسيت كاب 7 عام تمهرت دحر بايتاي غليصه تمكرو قالسي تغاد لحرنت إرترا ابراهام اياسو ليس سغات مكرو قالسنا اب حدا يو نليوم زمن اسي كبلكا خلقمات بفصم نزي تسمعنت ايرخبكن بوغنكا كم عابي كم تقلاساي تمكرو لنبهالاي زبل وين يبلكا نيري ثم قالوا تمكرو من البات خبانا من اسيات يوم معبياز بدل من اسي ابتي كل نجر كفلط وزي كل نجرات سلازل ولا زبلنا يون ايتسمعن بملو مسيكا بحنسا شم يمرت من زمرص حيل عمامي اي تاشماغله يمرصتم قرصاي ገበረትን ኩላ ታሽማግለ ተአኪባ ናይ አሜሪካ ዝነበረውን ወላ ሓንቲ ዝተመረፀ ዘየለ ሓደ ይሃሉ ተባሂሉ ይታዚው ኣይተረኽበን ከማን ንሱ ኩሎም ወይን ኣይተረኽቡ እዚ ዘይተገብረሲ ንሕና ኣለና ኢና ንውክል ኢና ንህዝቢ ክንወርድ ኢና ሸሽዓተ ክንብል ኢና ዝበሃል ነገር የለን ርእይቶ ናተይ ኣብታ አኺባ ሰሚዕኩሞ ታሪእተይ ከኣኒ ኩሉ ህዝቢ ይመለስ ኣብባዓዱ كل كوميتيتات زلو هاجراوي شماغل غيرو هاجراوي متخخاب كون الله زبليو بناتي ريتو نيرو تمريص خا كالي فتينه غلغله كابتم شماغلون غليصكم يكم بعلينا تا شماغل خمزا ابكبكوا نمنتاي دا بحلافነት ስለስማعنا كونغوي مزحجهلو كنتات ናይ ህዝብና ዘሎ ወይና ነቲ ምርዳእቲ ተረኸብና ንኹሉ ዘሎ አካብን ወብሉጽነትን ነገር ኮሴ ሎ ሪቶታት ተዋህበ ግን ከም ጸለመ ጌርካ ሲካ ንተቃላሳይ ስታይ ንበል ግን ወላ ሓንቲ ክትርክቦ ትኽሉ ነገር ስኽፍ ዝብል ነገር የለን ስለዚ እዚ ጉዳይ እዚ ኣብቲ ባዕልኩም ብኢዶ ወነንኩም ናይ ፌበል መንጫር ዝኸድኩም ባዕልኩም ወሲንኩም ይኹም ከይድኩም ታሽማግለ ሙሉእነትን ማንዴትን ኣይተዋሃብኩምን ወላ ሓንቲ ከምኡ እውን ናብ ኣረጋይ ከይድኩም ተዛረብኩም ከማን ወላ ሓንቲ ዘፍቀደልኩም ነገር የለን ኣኺባታት ትጽውዑ ዘለኹም ከማን بعلكم بيدو وننكم تقبروا زلكم يكم زميتن 76 سبات زي تردوا خلالو صباح كيدا نغر
ስለዚ ብውልቅኹም ጌርኩም ትኸዱ ዘለኹም ኢኹም ታሽማግለ ግን ከምታ ተመሪፃ ዘላ ጥራሕ እምበር ካልእ ተኸታታሊ ኣካል ከም ዘየሉ ክብርህ ደሊ እዚኣ ስለዚ ፌቨን ፕሊስ ንዓይ ረክብክ وتداقي لخي معاسي خدويلكي زي كأخبره يدلي نجر سلامتاتكم زخونة مالك thank you يغني لنا تبرها بلنا thank you welcome okay مذهب ناب حواتنا أبراهام أو أبراهام نعاهم مذهب حنس أبراهام اللي سلا كبر حاو حنسكم اللي سلا بليس اوكي نو مالت هي سب مالت بعبي يخلو أي حسوني أي رغب كنا نكتب لك الله كبر تعبتي رغيبك يا أخي بانيرك مسؤوم زحالة فسومن مالتيو أمس بعال سنغال نيركي سنغال ولدة تنساي كلهم بعال خزنا قركني أتوم نير بعد إسلامي إذا حاسو تقينا نأخي بزقابي رسوي استايز ملسلك مالتيو مناتو أنا أفتخزاربك خلقو مسكرام تيكم كنت تزاربك إلكي أي تزارب كنا ندعي تبلغانكي دحاني ولا حنتي أوكي أنا تقاقي دي خبل تزارب كنا نتوم تساتيك أشعن شعم تزاربي أمي سلازي نزي أنت دعالو تبلغان كدير ولا حنت خبلك كلني زين عاخي زمن لسلك مالتيو زي أجينا بحق جين تزاري بكي كلمة نحنا أبز عد مقبارنا كلمة ساي مقباري دويلة كزاربك دليل لخي لكي أب أخي بعد نيركي زي قالوا تبلياتكم كجين حق زرات عايش ولا حنت خبلك كلني بكا زي أخبل عليه كمل سلا عليه ناي بحق عدويلة كي يخبر زهاب كان اوكي استاين نقبر بجاهم مالكم نجر تقبرنا دحاني كل نجر جزيه كقالعي نقدميت تعذبوا ناي تاريخ قداي نفس وكفا بزبها المزقوف بنديو نقدميت جن تعذبوا كل جزيه كقالعي جزيه نوح امبر تحكي اي تفني بترحكس تقطن امبر اي تسبرنيا سلازي نحنا ابتي قوم نجرنا نؤتو كنقبرن نخل الله ديو نزه حزبزن زتسوؤلو سدرانا نحواتنا يلن الله إلنا نعمن بزتوهبنا حلفنتك نقدميت كنكيدينا سلازي زتوهبنا حوارا وحلفنت الله نعو مسرت غيرنا هامي نحنا حزب إرترا زطرنفولن وانا وانينو خدلن بهاجر درجة تترنفو حدا فتح نخجبركا كنصعرينا بتا عقمنا سلازي بزحات وين هاجرهم عم زخدو سلازلو مسوم كوينا سجابتا أخيبا غيرنا نخلو تأرنيفنا قدايو كفتح نخخخل نقدميت كنسقومينا اتز سأب يسأب اتز يسأبكا ولا حانت نبليبلنا بدليتي زك علس امبري جديدكا كمزيت امازيزكا قلا ايكونن سلازي بصوت نحنا نقدميت نتأمت زحالة فريقنا لو مجن نصبح ندالو طرحينا نبل يغني لي اوكي كبر حونا ابراهام الله تخون كاون وحفتنا قدمنا بمدبنا تخاتاتلتي حتو مدبناتو لو ما انتي حمشت كافتاش ما قل ناي حيد عمام سعيد ابراهام قلت ابراهام فيفنك اي ثينك حمشت سبات زي تغاغي لو ما انتي ابز مسانا الله تبلوطي بوغن ناي حونا ابراهام ياسو مملعتا قدمنا بحتو متاونا ناب حزبي مدب عدل قدم محبنا نعاهم كبكم قدم حيد عمام كتبلو عدل نقر نحرالو نعاهم عدل كبكم مايك حزواكم توم دي تزاربكم كابعنتوي سمعناكم بزعمة الرئيستا كلتا سبات سمعنا ذلك سلسلة حيد عمام وسعيد كتبلو دولين لحد لعب تمايك تحزوات تقولهم حصر زبل مملعتا اوكي قول يا سلام
بريه أبتي مالت كلتيهم اليوم كزارو زنيهم منغو ياتنا أتي عيبل كون زبلتو سعيدون درجة دقيبو درجة خمسة زبلتو جيري خليفو أبو ولا حنتخن بلاين خلينا مخنياتو نحن ناس الذين حسبنا ترى زرباي نيرو بناتا بالتو كاينا نراخب نيرنا ولا حنتي بناتا بالتو مرخابنا طرح مرخاب يزيد اللمبر ولا حنتي شجر اي نبورون انتي لا كسرنا تنيحه حطنا كدجا تي بالتو وبعلي يوتيو ولا حدا يوتايز ولا سبيلن اتي ناي جروب ناي واتسابهم كوم غريلا مجمرياتي ناي بالتو تاشمو مساعات صوتنا تناتا بالتو وتراتا خبيرنا عمنا غيرنا مو يغرتاون كتحتنا ابزحتنا لساعات يغرتا خطبل سلازي قالت يا از كال ነገር كوني خيلي الناس لذا حسبنا مستي زحلفه نبر حساباتاون كوني خيل الناس لذا حسبنا فاتو كنوت تجديدنا فاتو غاوطينا ግን ادمين منمن يخونو ابزبل تزراريبنا هنا سعيدن برهيم كخونو تزراريبنا ترادينا هنا ጸጋማይ ነበሮን እዚ ሪኮርድ ዝኾነ እውን ኣሎ ብዚ ኣነ ከስማዕኩም ክገዝ ዝኾነ ሰዓት ኣነ እቲ ናይ ሓይሊ ማን እንታሽሙ ፓርቶግ ምሰውፃና ኣድሚን ዝኾኑ ሰብ ምረፁ ኢለ ተዛሪበ ድሓንሶም ሓዝዎ ተባሂልና ስዒድ ኣብቲ ናይ ታሽሙ ኣትዩ ኣብዚ ናይ ፓርቶግን ሓንቲ ማዓልቲ እያ ነይራ ተረክብ ስዒድ እውን ዝተረኽበላ ኣብቲ ናይ ፓርቶግ ሓንቲ ማዓልቲ እያ ነይራ ኣብዛናትና ማለት እዩ ኣብዚ ሓዳሽ ናይ ሓይሊ ዕማም ፓርቶግ ማለት እዩ أنت معتي مترقيبه دحري أو ناي نبورو أبتنا يا واتساب جن مساناون مسايون أدمين كويني قلت النيرو سعيد مالتي لازم كم زي نحنا دس بلنا نقبر جلا جراس لزوربوتي أنا زجبركو نحق جنبر ني ما أقبر حبيراتني تيسب نعيم سرقبتني نقول لهم كتر نفهم كم زلني بزقني كنا نرخب كم زلنا مس حبيراتني ناي واتساب جروب أو تي نقول سبك أبو جين جريء مالتي سلذي زي مثلتي نعم صارت نايتي مرة خبيتاتنا مالتي قال ولا عندي فلوينا جريء لا أبتي ناي سعيد زبالو عندي حماق تسمعني بحماق كم زملوس كلها غيرو كقرب صنيحو اتي ديمقراطياوي يعني نحن بديمقراطياو من قدينا نبز مصينا زبلنا انتاي نيرو مجمراتي معكنا ديمقراطي بوتي بو ملكعنا خامسينا نحن بدمت نايتي ابتو غباي زنبر حزبينا مزينا سعيد اكل نايتي وسواس نيرو مثلا يرخم نيرو من سيات دقت زارا فوش نقبرهم كلا الحي العمام ساعات توصل اللوا تراخيبنا طرح تزراريبنا طرح خابن خيد قال نقدر نقبر لنا يبلس لازم برت من سي بدحريت كوينو عرفتنا يمسح جزينا ما جبخ نبلع خيبلنا هنا قفلنا نعلم نيرنا سعيدون ابال نايتي ابدقو قفيلا تزرارب زنبرت من سي نيرو مالتي فوش جيرواي كتمرق زي حي العمام امودات انتي زي عقوبه كردعني اي كالن حزبي بزح حزب نيرو نداربرب خيدو يا نداربرب خيدو 10 ساعات نفس ادرجه 11 ساعتنا ثاني احنا ابتي اخي بس تفلالي حسابات نيرو بزح وردي نيرو ياتو كابستف حساب سلازنبره قلتفك خطرنا فايته خاله امو داتا اتي نتي اخيبات تصاويرو كسمو داتا تصن حساب ግን نابز درجة مرجعه توريدو مالتي كابز خاب دمص بليچا حزب وصي شوعه زابالاتا ني حيل عمام شماغل وصيا كمتي حوات قبل وصنحو او زرزر عتني حيل عمام زرزر متواي يدلن مالتي ስለዚህ እቲ ኣማጣጣና ዲሞክራሲያዊ ክንብል ኮልና ብድምፂ ናይቲ ህዝቢ ኣብኡ ዝነበረ መፂና ያ ወከልትኩም ኢና ክንብል ኣይንኽእልን ኢና ንሕና ሓሳቢና ንህብ ዘለና ሃገር ተጠፋእና ኣላ ደንበ ፍትሒ ጠርናፊ ይስእን ኣሎ احواتنا تسقي احواتنا ردا يسؤن له ስለዚህ ናይ ሓባር ኣመራርሓ የድልየና እዩ ንኹሉ ደንበ ፍትሒ ንኹሉ ኤርትራዊ ስደተኛ ዝውክል ኣመራርሓ የድሊ ጽላል የድልየና ኣሎ ስለዚህ ነዚ ጽላል እዚ ከዓ ብዝቀለለ ብደረጃ ሃገራት
شوعة سبات كبنفسه كف هاجر بممرات ككايدنا نتقلب زلنا نبر قديتا قدر زبل ممرحي أيوزانا كم أون يبلنا مالتي سلازي نحنا نبلنا هاجرات كمزن عينت أمارات اللهم قال نقبرنا إلا نقص زلنا قص يمبر إحنا حلفتي كنا نيجونا حلفتي كنا نوكل ذهبنا وكلنا هاجرات ذهبنا وكلنا ونيبلنا أتي أب جنيفا ذنبره حزب جن كمز جيكون كنت قص إلى حلفنتي بنا يتا حزب ذهبنا حلفنا جين سر حللنا بعقمنا مالتي أبزي زكاة ولا حنت نجاري لنا هاجرات نعنز تعمل سب زي وكلنا يزولوا سبين كسدة سلازي نحنا خنصرحو نخيل أبو زخنا عين الشطارة يكون زخنا عين حماق نجار كله أي كلني مهنياتو أب هاجرات ألقى زقت ولا حنت مهنياتي بلنا نحنا من الأخت رح نسددكم أخ جبران در هاجرات كم زقت جبران لك نقول دلو حقية بلنا ناسنا بوليتيكا ورأيوي علامة ونية بلنا مالتي نحنا قصينا نقص لنا هاجرات كات رديئون حزبنا وكالية دليو زوكلنا حيلية دلينا سلازي مساب عالم زلو وحواتنا بحوار متان كنسرح لوقاتنا نتدري لنا هاجرات راديئن انتدا لوقاتن هي بنانا تزهي بنانا خا ولا حنت حلف النتي بلنا نحنا زي قبركن لنا نبلون نتهزبينا في حماق مقدر دي بلنا تهزبي نعوز مرصو زدليو وسبات يسدد ذاتي أوي يتي ناتنا علامة أوي يزودات ناتنا علامة نتصفى يقبل استرفع بحط الملسن كن مدلسون خلينا إليه حسب تينكي وسلتها بكم نعدل حيل من إسي كان حنسى اوكي سورة أول من الناس حتى لا كبرها زلن نجر على قدمي حتى هو اي هوب ون بحطوا الملزم كبر زغل بزح بحزب سلازولو حتى بالكن زازمان عم بحطونا نحزب مدب كنا سلازوخنا اوكي متفقين النيو اوكي عبيدا مايك او جاءتن مسلم هو حتى بالكن مبريق بايز بالكن سمعونا اللهم حيل من سي بجا خديت تونا نبتز تخنكم يا قمي هو انا اتينا تقربنا ينادل انا بزبناتو تمام تقام على لون كمبيوتر انت يبني هو حتى ربي لكن مالتي حتو بحتو غيرو كبر هزق البزحنت بتاعت كل سلازق نحطو وانت قريكم تقنيحكم زبلت مع لا ساتهم يقولوا زلو مبرهن منكم كلنا ونعدل كنوهابين تصويعيه مصيه زلو مثلني ስለዚህ ኣነ ተጽውዕያ መጽየ ዘለኹ ውን ኣብቲ ሳቶም ለው ማለት እዩ በሪሁ ዝብሎ ዘሎ ኣብቲ ሸነኽ ናይቲ ከምዚሉ ገሊጹ ዝብል ዘሎ ኣነ ኣይበልኩን ኣብቲ ስእሊ ዘይብሉ ህዝቢ ኤርትራ ከውን ዘይብሉ ንሕና ጎስቢስና ብሸውዓተ ዶ ወላ ናብ ህዝቢ ክንከይድ ግን እዚ ገባብን እዚ ሜላን ስትራቴጂን ኣገባብን ስልትን የድሊ ዝበልኩዎ ንዑ ኣይበልኩን ኢለ ኣፍታ አንቶበይ እዚኣ ሓንቲ ክትበርህ ዘለዋ ነቲ ህዝቢ ማለት እዩ እቲ ካልእ እስተያት ዝኸይድ ዘሎ ማለት ዘይኮነ ነገር ጸለመን ሕሶትን ብዙሕ ነገር እዩ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ኣጸሊምካስ ንሓደ ሰብ ክትብል ኣይኮነን ዘይዕግበትና ዳሕራይ የላን ዝበሃል ነገር ኣይኮነን ኣጽዩ ጸሓፊኣ ዘይተፈልጠት መጽዩ ከም ተቃለስቲ እዚ እዩ ብለድኒ ከሎ ምስ ረኣኹ ግን ነቲ ምድንጋራትን ነቲ ሕቡእ ኮይኑ ኸይ ዝግባእን ንዑ ግን ጠጠው ይለሉ ካባኻትኩም ጠጠው ዝበል ኩሉ ኣገባብ ስጋዕ ሕጂ ትኸድዎ ዘለኹም ምርጫ ዘይብልኩም ሽማግለ ኩሉ ምልእነት ዘይብላ ከይተመራረጽኩም ህዝቢ ዘይከታተላ ዝኾነት ዝመረጽኩም ኣካል ጠጠው ኢሎም ውን እዚ ኣጀንዳ ዘይተባሃልኩም ይኹም ትገብሩ ዘለኹም ካብዚ ግን ምሳኹም ኮይና ኣይከይድን እወ ኢለ ስለዚ እቲ ናይ ብዝሕነት ዝተዛረብዎ ንምእላይስ ግን ኣይበልኩን ኣነ ኣብ መጀመርታ ውን ኣላ ተመሊኣ ስለዚ ኣብዚ ውን ክሰደሉ ይኽእል እየ ንሓይሊ መንእሰይ መስለኒ ስለዚ ኣይተሓዙለይ ኣይረሳዕክዎ ነቲ ጉዳይ ትብልዎ ዘለኹም ኣነ ኢለ
ኣብዚኣ ጉዳይ ቃለይ ኣይቅይርን እየ ማለት እዩ ጥራሕ ስዒድ ተወክል ኣይኮነን ኣብ ሪህዋ ስለዚ ኣብታ መጀመርታውን ከይትርስዕዋ ትገባብን ሜላን ስልትና ባህላን ምእላይን ግን በዚ ይግባእ ኢና ኢልና ስለዚ እዚኣ ከብርህ ደሊ ካልኣይቲ ከዓ ናይ ኣሜሪካ ሰብ ድማ ሓይሊ ሕድሪ ጀጋኑ ረኺብናዮ ነርና ሓደ ክልተ ኢሎም እሞ ንሱ ምእመና እስልምና ከማን ተኮይኑ ጽቡቕ ነቲ ህዝቢ ስለንወርድ ዘለና ናብ ህዝቢ ኢና ንኸይድ ዘለና ህዝቢ ጎስጉስና ከዓ ሸውዓተ ሽማግለ ግበር ኩሉ ብሓባር ኮንካ ከዓ ህዝቢ ኤርትራ ስእሊ ክህልዎ ክኽእል ዝብል እዩ እቲ ሓሳብ ነይሩ ማጆሪቲ ድማ ክህሉ ዝብል ኣገባብ ኣዘራርባን ድሕሪ ብርኢቶ ከዓ ክንከይ بحسب ديمقراطية ومأكلنت كخونا يكلن صباح حزبي أيقبلنا ني ስለምንታይ እዚ ሓብሓብነትን ግሉጽነትን ዘይብሉ ወተቀራብነትን ዘይብሉ ኣሳታፊ ዘይኮነ እዚ ኣታስታይ ክብራሃ ደሊ ስለዚ ኣይበለት ይብላ ኣይኮነን ዝበልኮ ይብል ንሓይል መንእሰይ ኣውዲዮ ክሰደልካ ይኽእል ይሓይል መንእሰይ ሕጅ ኣሎ ስለዚ እዚ መግለ ማለት እዩ ثانك يو اوكي ثانك يو يغنينا كلكم كورات غايسنا شماغل حيل عمام يغنينا سمع لكم حجون كورات حوات ابريكا زلكم عناوي حتوتات دارجا اي قبلني حناص حتوتات يقبل انت ترديكمني تمدب بزياده كما يغير كاخا تات ندعرم راسي تغيركمو تي كالاي غزي معدامنا حيل عمام نعاهم عدلوا نزخ حناص حتوتات كتحتو عناوي حتوتات ግን እንዳተጠንቀና ኣብላ ዓሊ ኣለኹ በላ ኣለኻ መቅድሚኻ ግን ኤነርጂያ ነይሩ ካብቶም መጀመርታ አንተ የተሰሪዓ ነበሩ ሓቱ ግን ብኣማሓደርቲ ዘውረድናዮም ማለት እዩ ዕድል ተይኩሞም ኣቦና ኤነርጂያ መጀመርታ ነይሩ ንሓት ተሰሪዑ ነበረ ከም ኣዶ ክንገብር ኣቦና ኤነርጂያ ተሕሊፍካዮ ኣለኹ በል ኣቦና ኤነርጂያ ናበዳ ኮሬትካ ኣለኹ ዶ ኦኬ ኣለኹ سلام حيل من إسي حيل من إسي أبي أخبرها لك زدلين عقاق الله حيل عمام شم أي هبنايان تاشي ما قل لك تبلو تقولوا لكم منبر حيل عمام شم نو أدينا سمع لومي تعديمهم زلوا عايشنا شموم شما قل لي حيل عمام يوم ناتهم مدب كعيا ببتي نسوم يومون دو الاستخاء نايلومي مدبنا شما قل لي حيل عمام حزبنا ترفع نحزبين سمعتن بحتوم ملسن تي زيادة كبر زخيل زودله كمو خن حزينا دقيمون عناصر حتوتات بليس بونا انتلجنس سلام نقول لخاتكم تراخيبهم زلو شدشتهم እቲ ብርሃነ ካብ ኣሜሪካ ዝበልዎ ገና ኣይተተከአን ኣሎ ግን ሽድሽቲኦም ቃላት ሰሚዕና እቲ ቀንዲ መሳርሒ ዝኸውን ስጋዕ ሕጂ ዘይበፃሕና ዘለና ግሉጽነት እዩ ህዝቢ ጀጋኑና ናብዚ ክዕድም ከሎ ከዓ ንኽባእስ ዘይኮነ እቲ ኩነታት ከመይ ኣሎ እሞ انت عينت فتح انت ترخبو يو اتي تقعدو ناي قالسي نقميت كخيد زخيل كاب زبل نقيلو دا امبر فراداين كساسن كمزيتات كوينو ناي فرد خيب ايكونن زي نتم نبرهام بفرلا ابراهام ياسو دغاغيمو نابتحتتات تو نقميت نخيد زبل سلازي زارب زنبري اتي زغرم انتايو ጉዳይና ዓብዩ ህዝብና ዝጽበዮ ዘሎ ሰፊሕ እዩ ክንጥርንፎ እንደል ዘለና ብዝከኣል መጠን ሰፊሕ ህዝቢ ኤርትራ እዩ እናበለ ክዛረብ ጸኒሑ ተቐዳመይቲ ክትግበር ዘለዋ ደኣ እዞም ሽድሽተ እንዲኦም ክጥርነፉ ዘለዉ እዞም ሽድሽተ ኣብ ዝኾነ ይኹን ምጥባት ግርጭታት ክፍጠር ይኽእል እዩ ነዛ ግርጭት እዚኣ እንድሕር ደይተፈቲሓ ደኣ እቲ ዝዓበየ ሰፊሕ ዝኾነ ببع عينوت زخون نابحثو ندب أبونا إنرجيا زي رئيتو دحرك نقبرا متان كل سبب ريقا زولو رئيتو خينو تنايو مدب كستايك نقورينا خنقدد مانا أي ترزعنني خذل لخا إذا قريتهم نزم شدشته عمونقو أم كوينوم
كفتحو اندحر ديكالوس كمي غيركا يو تردان لها تحطو كمي غيركا يو تسفح من تخخابات كغبر زكال بزكو يزلو تحطو كمي غيركا بيناي اندحر بحدر جاغانونا تمم محدر تاكبو غريچتو زي فتحس كمي غيرو تي تكال نقميت كخيد خل اي كالني سلازي ابزي يزلو كمي غيركم كتوصحو تخلو سلامنتاي كه اتي مينورانساس اتي زو حدا الرأي زلو اتي رأيو خبيرو نت الرأي ونكمعبلو له زخيل بايتا زي فطركم كلتا عتال يعني له سوري يا ابونا انرجيا حيالات حتتات حاونا ويغاشانا ابراهام اياسو وي ابراهام تسفاي اوكي جو اوكي اتي قلصነት ዝበሎት ትራንስፈሬሽን و نحنا بذك علينا بقلصነት ኢና ኸድና ቶም ሽዱሽተ ሰባት ከመይ ጌርካ እዩ እንድሕር ደይት ጠርኒፎምሲ ከመይ ጌርካ እዩ ነቲ ሰፊሕ ክግጠርነፍ ኢልካ ሓቅኻ ብቴዎሪ ከምኡ እዩ ፅቡቕ እዩ ንሕና ግን ብዙሕ ፀየርና ኢና ስለምንታይ ዘይተዋሃብናዮ ኣምፂና ክስታይ ንገብር ሰለስተ ግዜ ተኣኪብና በዚኣ ስለዚ ባጋ እንድሕር ዳ ነዚ ዘይተማልእዎ ኮንኩም ካብ ሕጂ ንኔው የለኹን ምሳኹም ኣይኣምነሉን የዚ ዕላማ እዚ ኢሉ እንድሕር ኸይዱ ትሰብ ብኸመይ ኣገባብ ጌርካ ከተምፆ ትኽእል እንደአይ ነዚ ሰማዓይ ካልእ ፍታሕ ክብእ ንኽእል ተኾይኑ ክንህቦ ንኽእል ንዕኡ እንተዘየሎ ንዕኡ ክንቅበል ክንብል ነቲ ዝተዋህበና ሓላፍነት ወይ እማም ከነዕኑ ኣይንኽእልን ኢና ዝብል ሕጅና እምበሪ እዚ ትብሎ ዘለኻ ፈቲና ኢና ግን ዕላማ እዚ ኣይብሎን እየ እንድሕር ኢሉ ብዕላማ እንድሕሪ ዘይንሰማማዕ ኮይንና እንታይ ኢና እሞ ክንብሎ ናይ ሓባር ዕማም ተዋህብህና ሓንቲ እያ እሳ ከዓ እቲ ህዝቢ ወከልቱ መሪፁ ንክመፅእ ምግባር እያ ካልእ የብላንኮ ካልእ ፊሎዞፊ ኣይድልያ ፖለቲካዊ ትንተና ኣይድልያ ሽግር ኣሎ እሞ ሽግሩ ክፈትሕ እዚ ህዝብስ ኣብ ሃገሩ ውክልንኡ ዝገብረሉ ገባብ ክትገብሩ ነዚ ኢታት ተረድኦታት ከመይ ከተንፅፉ እዚኣ ብሕጂ ዝመፅእ እዩ እዚ እቲ ቀንዲ ዘድሊ እንታይ ኢልካኒ ረሲዐያ ኸማ ከተብርሃለይ سمعان لخادو سمعان لخا وكتطو كتبل تخيل خا اب ديمقراسي نابل بفلاي ابراهام تسفاي يزارب نير اب ديمقراسي اغباب اتي ماينورانس زخون اتي وحد ترف تخبير يوز تحاس اب ديمقراسي اي سوغوغنيو تدا مسغوغ متي خال عينتي زمت ويم كان تدا خيد يلو اتيك خدولو زخل اغباب كخيد كم زي بلو انتي دا ابتوش تخوينو خقالس كم دلو يزغبر نزي اخد غبرو زي مقالكم سي انت يتي صقم ينرتعت اوكي انتي كل ام اكاب زلو بزحن وحداتنا له كل ساعه اب كل ولا حموش تخون ولا ثلاث تخون ግን እቲ ሓደ ንበይኑ ተተሪፉ ሰለስተ እንተዳ ኮይኖም ተም ክልተ ነቲ ሓደ ከኽብርዎ እዩ ዘለዎም ብግቡእ ምስኦም ኮይኑ ክቃለስ ከም ዘለዎ እዮም ዝገብሩ ስለምንታይ ከምኣ ዘይገበርኩም እዩ ዘሎ ተናት ኦኬ እሞ ኦኬ ፅቡቅ ኣለኻ ንሕና ብዓቕምና ፈቲና ኢና ሕጂ እቲ ክሓቕፈና ዝኽእል ንሓባርናን اتنين ناي ولقنان كامي ببين غيرنا رينا نحنا جيجات تخوينو نداي حجين احنا زرعنايو اتي مطرنا فنت خوينو كغلغلو زخيل نتي حبرتسب زغلغل دالو دمرص تسبن بري بناي امنتو ريو كخون نداي
ክንልውጥ ኣይንኽእልን ኢና ሓላፍነትና ኣይኮነትን 7 ሰብ ኢና ተዋሂብና ብሓባር ብግሩፕ ከመይ ነዛ ዕማም እዚኣ ክንሳልጥ ተላኢኽና ኣብ መንጎ እንድሕሪ ሕጂ ሽኮር ኢና ንምምፅእ እቲ ሓደ ከዓ ካልእ ኢሉ ቁሩብ ፀጊምና ብድኾነ ነዚኢታት መፍትሒ ንሕና ይረኸብናሉ እንድሓር እሳ እኮ ባዕላ ኣነ ኣምነሉ ነኢላ ከይዳ እምበር ንሕና እኮ የበልናያ ሕደጊ ክስታይ ተብሊ ኢልና ኮይና ፌበን ባዕላ ብጃ ክርከብ እያ ንዓኺ ቁርብ ተበለ ህኪልናያ ስለዚ እንታይ ሞዲ ገበርና ስለዚ ትሽግር ትርድኡልና በዚኣ ክትፍታሕ ነይራ እትብላ እንተሊካ ከዓ ካባኻ ምኽሪ ንፅበ እታ ክልተ ዕማማት ብሓደ ክኸዳ ክእል ዓይነ ከምዚ ክትገብሩ ነይርኩም ኢልካ ተሂብካና ምኽሪ ከመይ ክንሰምዓካ ንኽእል ይቐኒየለይ ኦኬ ክንቅፅል ኢና ኣለኹ በል ኣለኻ ዶ ኣብቲ ናይ ርእቶን ለብዋን ኣቦና ኤነርጂያ ፅሒፍኩማ ፀንሑ ኢኹም ካልኣይ ትፍታሕ እንታይ ትብልዋ ፅሒፍኩማ ፀንሑ ኢኹም ኣለኹ በል የላኻ እንዲ ካበይ ደኣ ኸይዱ ኣበይ ደኣ ኸይዱ ኣለኹ ኦኬ ይርዮ የለኹን ኣለኹ በል ይርአካ የለኹን ኮምፒተር ኣቶ ትኾን እምባገደም እምባደንደን ሶሪ እስከ እምባገደም ትኹን እምባገደም እያ ክሳብ ሎሚ እምባገደም ንክነ ማዕፅና ኣኻይን ሓይሊ መንእሰይ ኣታ ከመይ ድበሉኻ ኢኻ እታ እስማዕ ዘለኹ ይስማዕ ኣለኹ ዶ ኦኬ ቴንክ ዩ ናተይ ካብቲ ኣናይ በቐዳማይ መኒኹም ትብልዋ ማማሰውራ ኢለ ኣለኹ ንድሓን ዘምፃቶ ክብገስ እንታይ ኢላትና ነይራ መሲ ኣነ ሓቲትያ ነይረ እውን ክሊር መልሲ ስለዘይረኸብከ ዝደግማ ዘለኹታ ሕቶ እቲኦም ሽማግለ ትበሃሉ ሲ ሓደ ዓይነት ሕብሪ ዘለኩም ብፍላይ ኣውራጃ ንሓደ ኣውራጃ ትመስሉ ኣነ ናይ ኣውራጃ መስሉ ኢልያ እኳ ነገረትንን ግን ንሓደ ኣውራጃ ትመስሉ ማለት ሓደ ኣውራጃ ትመስሉ እንተኮይንኩም ሓቂ ቅዲዚ ስለምንታይ እዚኣ ክትምልሱለይ ይደሊ ካልአይቲ እንታይ ዝበሃል እዚ ታ 50-50 ትበሃል ካብ እስልምና ፍርቂ ንኹን ካብ ክርስትና እስልምና ንምባል ኣነ ብዙሕ ኣይፀላእኽዋን ኣይ ፀላእኽዋን ፎርማል ካብ ቀደም ታሪክና እውን ንዑ እንዲመስል ፍርቂ ምባላ ብዙሕ ኣይፀላእኽዋን እሞ ንምንታይ ብኣሉታዊ መንገዲ መሊስኩምላ ከምዚ ክትነግረና ፀንሐት ኢንፋክት ካብተን ፀገማውን ሃይማኖት ነይራ እንዲያ ሳግን ኣይ ነገረትና ኣለዉ ንስኹም እንዲኹም ነጊርኩምና ንምንታይ ነዚ ባለሲ ብግቡእ ትሪት ክትገብርዎ ደይፈተንኩም ይቐኒየለይ ጥራሕቲ እቲ ሎጂክ የደልየ ዘለኹ ኣነ ቴንክ ዩ ኦኬ ፅቡቅ እምባገደም ሓደ ውራጃ ትመስሉ ኢልከና እንደ ዋላ ውራጃ ከማን ብዙሕ የበልና አንተወ ገሊፀ ነይረናተይ ናይዞም ብፆቴካ እቲ ኣውራጃ ብዙሕ ኣየበልክውን ግን ከምኡ ኢልና ስለ ዝተመረፅና በቲ ብዝሒ ህዝቢ ጥራሕ ዝመፃና እምበር ኣየስተባሃልናሉን እውን ናይ ሃይማኖትና ኣየስተባሃልና ናይ ኣውራጃና ኣየስተባሃልና እዚኣ ክትርዳእለይ ተስፋ ገበር እቲ ፍርቂ ንኹን ምባልካ ልክነቲ ሓወይ ደው ከብል ኣነ ኮንኩን ኢለኮ ሰውራ ሓንቲ ካብተን ደቆጣዓተን እንዲያ ከምኡ ኢላትና በቐዳማይ ሕጅስ ናይ ብሓቂ ከምኡ ዲኹም ትመስሉ ዝብል ዘለኹ ኣነ ኦኬ ተረዲእካ ኣይኮናን ማለት ሲ ከዲጃ እንደ ኣይፈለጥኩን ናበኣ ተወከል እውን ኣይፈለጥኩን ካልኦት ግን በበይንና ይትውራጃና ሕጅሲ ካብ ምንታይ እዩ ክርዳእኒ ይከኣለን ስለዚ ኣይኮናን ባህላይ ኣነ እታ ፍርቂ ንኹን ምባል ከዓ ከምኡ ኢልና ስለ ዝተመረፅና ዳ እምበር ሕጂ ንሕና ክንገብራ ስለዘይንኽእል ጥራሕ ኢና ፍርቂ እሞ ከመይ ኢልና ክንከውን ንሕና ከምኣ ኢልና ተመሪፅና እቲ ሓላፍነትና ከዓ ሓባራዊት ሓላፍነት እያ ስለዚ ከመይ ጌርና ኢና ነዚኣ ክንቀይራ ኢና ኢልና እያ እሞ እዚ ዘይትቕበልዎ እትኾንኩም ኣብ ምባል ምስ በፅሐት ከዓ
لمينا كون كالوخون كتبللنا يكالتن يامنلون يزعلامازي مسبلتها ولا حنت خنبل يكالنا اوكي ثانك يو كنقصل لنا سام اي ثينك تزي تغاغي ابريغا سام الله هذا ويا الله سام 60 سام اوكي go on سلام محوت سمعت اللي هذا اوكي بمجمريا سلامتاين كله لا قبل علينا بتحتي بس فاقبر صبوك سماها انا حصر بيلتن حطتاي اتو مالت كبتي خابتي خلتيو ركبات ويز حلفه غزيه حفتنا خديجه وحجي غاز قرب زلو بايش نياسو مش كله أخبرت ستي حتى ناتي مجمرياتي شماغلة نفسه أي سرعان تجيجاتها تعبي تجيجاتها زري زلهم عليتيو تخلاي وشتاوي ممرحي خايوتن ويتي نايسرح ممرحتات مالت وشتاوي ممرحتات كل وكا كومون تابتاب كاب ناي جنيف كوميتي زنبرو قدميهم ويتي أخيبا نايتي سمينار زمرح زنبرون أي تركبون ملأته شماغلة ون يرأيلون مالت تي كملا زغبو يتملأن ويكات زول خمان حبيرو طورنف سراح سراح يكالن اتي سراح كاببو كونو بعدو نقولو عالم زوكل شماغله شوعات تباهلو قصواع جن ابتاع عدو ترايك نتفر لخو سلازي زين كحصرن انتي اذن كلن حطتات اذ كلو ندحردا زي تماليوس كما يجريو غوسكاس مو يجمر كما يجركم تغسكسو لكم اذا تقنديتي نايت شماغله مجمريا خامم زلو غداي كوين سلازتراانيو ثانك يو زين حصر زباله زين نحطتاتي مايك فري اوكي سعيدي مثلني اوكي مجمريا نفسنا خمس سرعنا خفلت كيفتو بخمزي كنا نخيد نلدالو زك اوس نيروت مجمريا امبر نفسنا سرعنا اينا اتي وشتاوي ناي سرحاتون اوصينا اينا بو مسرت كايوتي حجي درافت زصحفنا كلنا درافت صحفنا نمصع زتبهالنا لون اسي حدا خاوي مانتي نفسنا سرعنا تحقتاتنا خنوصو وشتاوي حقتاتنا سي زطرنفنا إلنا زوصاناي اوصينا اينا ابكال هاجرات مسكلو እንዳተራኸብና መሊና ኢና እቲ ሰብ ሓደ እዚ ሂብናኩም ኣለና ወይ ካመይ እዚ ንኩሉ ዝጥርንፍ ጌርና ኣለና ጥራሕም ዘይብሉና ተረኸከብ መስኩለን ሃገራት ንካየድ ኣለና ንጽሓፍ ኣለና ስለዚ ተረዲኻ ንኽትከውን ተስፋ ገብር اوكي مش كلنا هاجرات تصحف لهم انت عينت نتورك تمثل مش كلنا هاجرات او غلو انت مردات اقول هاجري الله هادو ابتات مزلا او هلا سايت غبرات خلي خمس هاجري لكن هاجري نعخه ما اوكي اي ثينك هاجري يلن تلاقي هاجري يلن اسكي عندك الله هادو and I think and كي الله هذا and كان دحرتي الله حقنت الله حقنت الله هذا ملكت كتبان تقل اسمع الله خندي أنا تزي تجاجي مهنات وقاشرة ملكت بني أوكي هاجري الله تبلا الله أبي الله هذا زوعك كله زوعك أنا هي أبي الله حجة خد حزايد خلني خام مغنيات بغيح سلزورة كحفا بالمو عندك لن ملكة ونيبني لن أمريكا زي لهم كوردوكم مايك حزام الهجري الله ولا حجة الله ولا أوكي سلام حرا ثانك يو يعني لحنا في اللي كأقول لكم أجاشنا حوالينا حرا أنا تاجي حتى دلعتني
ኣብቲ መቋመዛ ሽማግለ እዚኣ እቶም 7 ኣባላት ጥራሕ ኢና ተቆይናትም ዘለኹም 7 ጥራሕኩም ቆይንኩም ወይስ ካልእ ኣለው ስኹም ትሕተትሎም ካቢ ማለሲ ካብ ሓንቲ ዓባይ ሽማግለ ከም ዝባይቶ ማለት እዩ ካብ ውሽጣ ድኹም ወፂኹም 7 ተወኪልኩም ኣካይቲ ናይቲ ዕማም ወይ ናይቲ ስራሕ ወይስ ስኻትኩም ጥራሕኩም ኣብ ውሽጥኹም እተካይድዎ ንጥፈታት እሳትኩም ጥራሕ ትኾንኩም ንመን ትሕተቱ ወይ ከምዚ ሕጂ ኣጋጢምኩም ዘሎ ፀገማት ሽግራትን ኣብ ዘጋጥመኩም እዋናት ንመን ኢኹም ትፅውዑ ወይ ንመን ኢኹም ተቕርቡ ፀብፃብኩም ንህዝቢ ጥራሕ ዲኹም ወይ ካብቲ ህዝቢ ተወካሊ ካልእ ሽማግለ ኣሎ ወይ ከምዚ ባይቶ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ሽማግለ እንተደኣ ሃልዩ ኮይኑ ንስኻትኩም ነቲ ሽማግለ ተፀዋዕ ትኾኑ ሽማግለኻ ተፀዋዒ ናይቲ ህዝቢ እዩ እቲ ዝዓበየ ሽማግለ ወይ እቲ ባይቶ ማለት እዩ ኣብ ውሽጥኩም ፀገማት ዘጋጥም ከዓ ናብ ወሪድኩም ክትራዱ ክትፈትሑ ትኽእሉኹም ዝብል ክሳይ ዘለን ንሕልያ ኮይና እታ ሽማግለ ከም ዘለኹም ኣብ 7 ጥራሕ እንትኾንኩም ግን ነቲ ፀገም ብኸመይ ክትፈትሕዎ ማእዝኩም ነቲ ህዝቢ ክትረኽብዎ እዚኣ ክምልስለ ይደሊ ማይክ ፍሪ ኦኬይ እቲ ብቋም እዛ ሽማግለ 7 ጥራሕ ኢና ካልእ ሽማግለ የለን ከምቲ አንተ ወይ ዝተገልጸ ንሕና ጥራይ ብምዃንና እቲ ዕማም ዓብይ እዩ ስለዚ ንሕና እንታይ ኢና ወሲድናዮ ኣብ ነፍሲ ወከፍ ሃገራት ዘሎ እቲ ጥርኑፍ ደሎ ጥርኑፍ ኣሎ እቲ ዘይጠርነፈ ከዓ ንኽጥርነፉ ጥራሕ ኢና ጎስጓስ ክንገብር ባይታ ክንፈጥር ንኣብነት ናይ ኣሜሪካ ገለገለ ውልቀ ሰባት ረኺብና ገሊኦም ከኣመይ ብጥርኑፍ 14 ዝኾና ማሕበራት ዝጠርነፈ ከምኡታት ዝኣመሰለ እንዳተራኸብና ከመይ ትርእይዎ ከምዚ ኢሉ ወከልትኩም ንኽትመርፁ ካብ ኩሉ ንብሎም እሶም ከዓ ፈቃደኛታት ኮይኖም ምስኦም ንራኸብ ተራኺብና ከኣመይ ነቲ ዕማም ንኽካይድዎ ጎስጓስ ንገብር ማለት እዩ ብኸምኡ መሰረት ዳኣሉ ዝኸይድ ዘሎ እምበር ካልእ ተሓታቲት የለን ንሕና ከዓ እታ ምጉስጓስ ጥራሕ ስለ ዝኾነት ስራሕና ከመይ ገይሩ ወከልቶም ይመርፁ እቲ ሲቪክ ማሕበር ኣብ ሃገሩ ንዕኡ ከዓ ኩሉ ዝጥርነፈሉ እቲ ስራሕ ብሕጂ እዩ ዝግበር ብሕጂ ካብ ኩሉ ተጠርኒፎም ምስተኣከቡ በብሃገሩ ዘምፅዎ ሓሳባት ካብኡ ዝሓሸ ሓሳባት ተመሪፁ በቲ ወርክሾፕ ዲ ካልእ ተገይሩ ምእንቲ ዕላዊ ዝኾነ ወካሊ ንክምረፅ ክከኣል እዩ ስለዚ ባዕልና ጥራሕ ኢና ኣብ ኩሉ ሃገራት ከኣመይ ነዚ ሓሳባት እዚ ዝድግፉ ንምድላይ ጥራሕ እዩ ስለዚ ኣብ ኩሉ ሃገራት ከዓ ብኸምኡ ኢና ንራኸቦም ዘለና ማለት እዩ ኦኬ ክንቅፅል ኢና ታንኪዩ ወድ በላድ ኣለኻ በላድ ኦኬ ወድ በላድ ኣለኻ ወድ በላድ مساء الخير سلام دك عبيت كلكم كلا لحظات تحتي بتعمل صدق لا انا انت يخبل ابي غرب جيجا سمعني نسوخا كاب حزبت مريضنا زبليو مثلا حزبي مرزقكم حزبي ابنب زنبره كل يكون زمرزقكم ابتي اخيبا زغبركم نشتي اخيبا ينيرو حدا اسريت كابت حزبون اي كونين يبت اخيبا زنبره مثلني زمرزقكم حنتي اذا انا مس زخون يكون سب ني مزيخون يكون سب ني ترنافس سرح سبيه خطرنف انا ترنف خيني زبل انتلو انا مش ايه مالتي جنسي انت مالتي بازي كمشكات غيرنا وسدو يبلنان ويكا خمزناي سلطان غيرنا وسدو يبلنان بحلاي نسخهم حجي اوكي سرع جميركم اي هوب اب سرعكم صبوق تروحوا لكن اي مثلا تعوتوا لانه اب منغهم
مقطعو زلو يመስلني بتلوم لهم مش سمعكو لانه تفلالي زراباتاتنا نسمعنا زخون يكون سراح زخون يكون سراح مقطعو زي بلو سراح انت داخوينو خاني ابعوت كبصح يكلني ناس دمدامي خاني نيجاتيف كوينيستر ስለዚህ ክቡራት ኣሕዋትና እንታይ ባህላየ ንሕና ይኣኽለና መፍላይ ሕጂ ጋና ኣብ ሎምን በፅሕና ክንፈላለየ ብጣዕሚ ዘሕዝን እዩ ክብል ይኽእል ማለት እዩ ግን ንዝመፅእ ዘሎ እንተዳ ኮይኑ ነቲ ገስጓስ ትገብርዎ ዘለኹም ኣብኡ ዓወት ረኺብኩም ንኽታሽሙ ንኽትገብሩ ንኽትዕወቱ ተስፋ ይግበር ሓንቲ ሕቶ ኣላትኒ ሕቶይ ከዓ እንታይ እያ ሰብ ወይ ከዓ ደብዳቤታት ንፅሕፍ ወይ ከዓ ሰብ ንራኸብ ኢልኩም ክሳብ ሕጂ ዝበፅሕኩሞ ኣሎ ድዩ ንኽጥርንፉ ሰብ ንኽትእክቡ ኣብ ዝኾነ ይኹን ቦታት ኣብ ዝኾነ ይኹን ሃገር ወላ ኣብ ኣውሮጳ ዘለና ብፍላይ ኣውሮጳ ዘለና ናብኦም መፅኡ ወሪድኩምሲ ከምዚ ክንገብር ንደሊ ኣለና ኢልኩሞ ነቲ ሰብሲ ኣበይ በፂሕኩም ኣለኹም ኣብዚኣ እንተተብረውና ዝሓሸ ኮይኑ ይስማዓኒ ተንኪዩ ይቐኒየለይ ተንኪዩ اوكي ود بلد بذهب كان مخرن دغافنت نايت الامان نمسغنكا حجي انتايو بدبدابيتات مالسي اتي عقمنا دروتيو نحنا وحداتنا زي كالعالم زيبولي دبدابيتات بدبدابيتاتنا نراخب ويكا نفلطهم ويكا تن محبرات نفلطن اندا غبرنا مس امريكا مستن 14 محبرات زطرنفو تراخمنا لنا نحجون تقاصيرنا لنا بخمي اجباب كسالطوخم زلو مسناي جيرمن كله زدلي غيرنا لنا ناب كلنتن محبرات كا خنبلينا يلمالو ناي سويس انت خوينون ابتي مغلصيتا تاوصيمو نيرم مسوم تراخيبنا خا نحنا خنقصلينا حزبنا هاغرنا እንዳጠፈ سوق كنبلاي نخلينا يلم يقصلوا لو ابتي ناي غرغرون وصي نيري كالي ناي أسترالياون كمو بولك سباتن بمحبراتن رخيبنا ينقسقسلو لو اتوصي تخا اب قرباخ نغرونا مالتي كالي تن هاجرات زلناين اب هولاند سعيد ابزلخو خسرحي إلنا بو مسرتكا طرنفاتينا إلومنا بخمو نبلالنا ناي فرنساي صبو الله ناي نروي صبو الله ناي ايطالي صبو الله ناي عد انجليز وينكم او تي ناي سويدن بمطونو كمي كخيديو نري لنا بزخونه سي تي بوزيتيفيو كابتو كله سي قال نجر كنجبر إلهم زطرانفو بزحات يمومو كاب إدنا طاميرنا سوق نبلسي اتزدقف اتنعو حدا فتح كجبريه إلو زمتص كمتص سلازخيل أمود أساسات توهبنا حلافنت اتنز توهبنا أوارحن زك علينا تجنقنا سرحنا أبقى نبص حيامو كاوت حزبي بعلو شجرو فتح انت خوينو صبو أي فتحن ينتولخا نحنا قبارنا غيرنا كنبل نخيل سلازي اتو قداي ناي كلناي نحنا سلازخونا كو يكون نبل زلنا جن اتشجر ناي تهاجر ناي ارترا ناي هزبان سلازخونا نخلنا ملكتنا اما خلو يقبلوا ايو دبل دالو حساب زلنا نمبر سقاب حجي خا بلكم نيجاتيف يرخبنا اب كلن هاجرات طرح ابزناي وشطنا طرح يقرب أسكيفنا مالسي أم انتا إسلام انتا إنا خمزو نخون إلنا قرب تسكيفنا تزي كوينو تصبق اللو بهلا يعني كلها كم هاجورسي نقر كجبر يخبلنا تسفع نقبر يغني اللي
هلو سنيتنا سناي جزلو قبل الحوي حيل من يسأل هذا أمريكا سنيتنا يريالو أخا مايك حتى تذكر اوكي سلام حاليا نسي اوصات الله مسلني هاي من نسي سناي الله هذا سناي مايك ناخا انت ريد ينورون اوكي بابا نرجع مايك ناخا نابخا صاد الله بابا نرجع الله هذا اوكي بابا نرجع ابيات الله مسلني الله هذا بابا نرجع هاي من نسي تمليس كارو اوكي وصي له هوبي مايك ناخا سناي الجسنا لنا ريد ريس قبل يلا الحوي حيد من يلا الف حوي يلا تعال ملكت كبناي اوكي هوبي لهارو ريد سلام الجسنا كا سلام جلوبال وأم وعرو سلام كلاتكم سلام سنبت كم يحلفوا اوكي انس مچم اندحر جيجا تسمعاتكم قدم مزرابي يقرتاك حتىكم اوكي سبسي اب ارتاوي مالتي ارتوان اب ناي قالوس خلوسي كت اتنات كرايتيريا نعمت انتاي سورس علوو كمي زنبب مسنا عالم تكسالو اسوتات ابيلو دو ايكونن ناتو منفعاتو زغلسي بمنناتو حجي ندحر الف كوينسي الف انتاي كساي علوو انتاي فلطات علوو بكل نغراتو يمبري ازيا بهايمانت قرب سلا كساي كوينات حجيتاي تسمي انس مسلكم كنزي حجي اب عدناسي اسلام كريستيان كل حناس حسب كبرت حافتنا زي تجاربي زلخ ابريتو تزارب يعني ممكن ابحث خيركو نحن اوكي ثانك يو حدنا ثوره مايك ناخي ثوره الله هو قال لكم حتصرا بالكعب حطه ثوره حطه تهلك طلعتي اوكي حط لني ابراهيم اياسو زي قرصا زي حاجه صراح اجباب زي تختلكم وكابتن شماغلون نعوم زي رخبكم ملؤنت شماغله يلن منيو ابو امبر منيو تي مكتل وخمي غيركم مريضكم اجباب زي بلو زي حطه اوكي كديجا الصخ واللخ كايترفه ابو امبر مريضنا ناي ميديا نسعيدن بريهن غيرنا اتناي قطبا حجي سلازيد اللي قسيلنا نبلو ابراهامن فبنن كنكون نايلنا سلازي نحنا بو مسرت بعل غيرنايو كابخي سخن كل عائنا جميرنا سلازي مالسي كم تذكر تمكر لنا مال كنا هنا سريعنا نخيدن نتهاجرنا زدلين نفلتن إنا انت دعني السخي أقدس قداي اللي كوينو أو خنك مسانا إذا خن جبريل كختب لنا نيركو دامبر زي أمرني إلكا منصاك وا انتاي غيرنا كنك على سلازبلنا حبيرنا تتوهبنا عمام نكايد سلازبلنا سلازي بزو حبزي تاسي انت دي يبلنايو صبقيو نمئرام تخوين خا السخت مصي حبيرنا اذن نكبر كنبل نخيل كومو غيرنا انت ودعنايو دحشيو امبر ابزي اسي انتاينا خنفتح مسانا نيركن دخي ازي ايتات نكبر كمزي ايتات نخون بزن اليو كتب لنا قباكي مسانا خونك خا كتمخري تشجرنا خنفتح وشتنا يقبا نيرو جين ابقاله اوصيخي سلازبلكي نابز مصينا امبري
ፈፂምና እንዳንቀጥቀጠና ሕልናና ኢና ንዛረብ ዘለና እምበሪ ባ ሽግርና ንሕና ውሽጥና ክንፈትሕ ኢልና ንሓደ ሰብ እውን ኣይተዛረብና ስጋብ ሕጂ ሎም መዓልቲ ስለዚ እኔ ተገዳስነት ናይ ህዝብኺ ካልእ ንኣሊኸ ኣመይ መፂኺ ምሳና ትዘራረቢ እቲ ክኸውን ድኽእል ንገብሮ እዛ ናይ ግድን ኣርባዕተ እንተዘይኮይኑ ኣይከውንን እየ ትብል ግን ከመይ ኢልና ኢና ሞ ንሕናስ እንታይ ሓላፍነት ኣለሃና ኢና ክንልውጣ ኢልናኪ በቃ ስለዚ ንቁም ነገር እንተኮይኑ እዛ ሃገር ተሓስብላ እንኮንኪ ምሳና ክፈሊ እታ ጉዳይና ፈቲሕና ከኣመይ ዝሓሸ ክንገብር እንተዘየሎ እንታይ ትርጉም ኣለዎ ሕጂ ኣብ ሱቂልና ኣብ ቃልዕ ወፂና ከም ዝተባሃሉ ከም ዝተገብረ ናይ ዝበልና እንታይ ፍረ ኮኖ ወይ ከዓ እንታይ ተስፋ ክትኮኖ ነዚ ዝሳቀ ዘሎ ህዝቢ እንደገና ኣብቲ ስቃይ ክንውስኸሉ ስለና ንሕና ነንሕድሕድና ጽቡቕ ይበሃላ ኣነ ግን ብቕንዕና እዚኣ እምበኣር ከምዚኣን ጌርና በዚኣ ንፍትሓያ እቲ ህዝቢ ይዓቢ ሽጉር ይዓቢ ሃገር ይዓብየና ነናትና ድልየትን ነናህና እምነትን ከኣመይ መምሳና ኣሎ ናይ ኣበይ ኣነ ተቐቢለ ኸይድ ኣለኹም በሪ ካብ ካልእ ዝሃቡኒ ዝኸምብኒ ኣብሉኒ ዝብለሉ ኣብነት የብለይን ተፈጥሮ እያ ኣነ እታ ተፈጠርኩዋ ሃገራውነተ እያ ስለዚ ብከምኡ ጌርና ተፈታሕናዮ ጽቡቕ መስለኒ ከዲጃ ካልእ ኣብዚኢታት ብዙሕ እንተደይበልና ድሓሸ መስለኒ ንኩልና እውን ዘገድስ እሞ ነሕሰበሉ ይቐኒየለይ ኦኬ ታንክ ዩ ሶሪ ገዛ ኮምፒውተር ፓል ኣውፂና ፀኒሑ ስማዕ ኣለኹ ዶ ታንክ ዩ ኣይተሓዙለይ ሕቶ ሓታቲ ኣንዊሕዋ ነይሩ ኣነ ንዕኡ ክስታይ ክገብር ክብል ንዓይ ባዕለይ ኣውፅኣትኒ ፓል ክንቅፅል ኢና እሞ ታንክ ዩ ሕቶታት ሰናይ እንታይ ዳ ኣውሪደካ ሬድ ኦፍ ነይሩካ ማለት ድዩ ከመይ ዳ እዚኣ ሰናይ ኣለኻ ኣብ ላዕሊ ሰናይ 12 ሓደ ተዘይተጋገ ሰናይ ኣለኻ ዶ ሰናይ ኣለኻ የለን ሰናይ ኦኬ ኣነ ጌጋ ተርእየንላ ማለት እዩ ኣብ ላዕሊ ሃገረይ ኣለኹ ይበል ንርኢ ኣለኹ መትከል ኣባሓኒ ትሪጋ ፅቡቕ ኣሎ ዶ በዚ ደንበ ዘለኹ ኤነርጂያ እዩ ዘሎ ብላዕሊ ኦኬ ኣቦና ኤነርጂያ ኣነ ወፂ ከኣተ ጎን ኦኬ ጥቡቅ እንተበልካ ፀገም እንዴን ኮይነን ዘን ኮምፒውተር በቃ ዘን ሓደሽቲ እስከ አንበይነን እየን ስማዕ ደለኹ ኦኬ እንታይ መበልኩ መስለካ ብርሃነ ከምቲ ዝበልካዮ አንተ ወይቲ ምክርስ ከሃበና ዝበልካዮ እዚ ሕጂ ዘምፃእካዮ ሓሳብ ንኣብነት ኮፍ ኢልና ፀገምና ዘይንፈትሕ ዝኮነ እዚ ንእሽተ ሽግር ዘይኮነስ ካልእ ክንፈትሕ እናተማጣጠርና ክንፈትሕ ዘይንኽእል ዝበልካዮ ፅቡቅ ሓሳብ እዩ ሕጂ እንታይ እዩ ዘሎቲ እቲ ሓሳብ እውን እንታይ ኢልካ ነርካ አንተ ወይ ክትዛረብ እንከለኻ ክኢላታት ክተሓባበሩና ዝኽእሉ ክንፅውዕ ንኽእል ኢና እንተደኣ ናታቶም ፍቃድ ኮይኑ ሕጂ እታ ሕቶ ናይቶም ክልተ ኣሕዋት ክኢላን በቕዓት ዘለዎን እቲ ዓይነት እቲ እናን ዘለዎን ክርከቡ ስለ ዝኽእሉ ክፍታሕ ይከኣል እዩ ዘይፍታሕ ነገር የለን ንምፍትሑ ቁርባት ምዃን ጥራይ እዩ ሓደ ካልኣይ ነገር እታ ጎዲላ ዘላ እንታይ ኣመስለካ ብርሃነ እስኻትኩም ሽማግለታት ኢኹም ንዓኻትኩም ዝቆፃፀር ከድልዩ ኦዲት ዝገብረኩም ንስራሕኩም ሰልዲ ይኮነን ንስራሕኩም ከምዚ ፀገማት ክኸውን ከሎ ከዓ ነቲ ፀገማት ክፈትሖ ዝኽእል ሳልሳይ ኣካል የድልዩ ኣብ ዲሞክራሲ ንሱ እዩ ዝዓይ ስለዚ ቴክኒሽያንስ ብቕዓት ዝኾኑ ወገን ዘየጥቅዖም ነቲ ስራሕኩም ዝከታተሉን ንህዝቢ እውን
ከም ተኸታተልቲ ስራሕኩም ከቕርቡልኩም ከለዉ ዓብይ ዝኾነ ውፅኢት እዩ ዝህበኩም ስለዚ እታ ዝሃብኹም እቲ ኣብ ጂነቭ እቲ ኣኼባ ከምቲ ዓተይ ዝብሎ ዝነበረ ወደል በለድ እቲ ህዝቢ ዘይኮነ እቲ ኣኼባ ዝሃበኩም ክትክኡ ትኽእሉ ኢኹም ክትሓጋገዙና ዝብሉ ዝኸውን ነትኩም ከምቲ ዝበልካ ንስኻ ነድፊ ቅሪበ ነይረ ኢልካ እዚ ዓይነት እዚ ነድፊ እውን ክቐርብ ነይሩዎ ሕጂ እውን እንተኾነ ክንብልበል መንፈስ ኣይተኻዕወን ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ቴክኒሻን ዝከታተልኹም ፀገማት ክኾኑ ከሎ ሳልሳይ ኣካል ኮይኖም ክፈትሕዎ ዝኽእሉ ምግባር እውን ኣገዳሲ እዩ ያብ ኣምሆይ ክትዛረብ ኩላ እንታይ ኢላ ኣነ ካብቲ ሽማግለ ወፃኹን ክወፅእ ኣይደሊኒ ምክንያቱ ንዓይ ዝመረፅኒ እዚ ኣካል እዚ ዘይኮነስ ዝነበረ ኣኼባ ንሱ ስለ ዝመረፀኒ ስጋዓኡ ዝኸውን ክህሉ እየ ኣብታ ሽማግለ ኣለኹ ትብል ነይራ ሕጂ እውን ኣላ እቲ ስራሕ ናይ ግርጭት ምህላው ግን ኣነ ንስኻን ክንጋራጮ ንኽእል ኢና ዕላማና ሓደ ስለ ዝኾነ ግን ብሓንሳእ ክንከይድ ንኽእል ኢና ምፅውዋር ኣገዳሲ እዩ እዚ እታ ምኽረ እያ ካልኣይ እንታይ ክብል ዝብል ክሓትት ዘልየ ዝነበርኩ ከም ሕቶ መጠን ብርሃነ እስኻትኩም ሲ እቲ ናይ መስርሕ ናይ ዴሞክራሲ ጥራይ ብቁፅሪ ዝበዝሐ ዲኹም ትሪእዎ ከምዚ ዝኣመሰለ ብቁፅሪ ዝበዝሐ እናልካ ዓምሊልካ ምኻድሲ ጎዳእ ዘይኮነን እቲ ዝሓሸ ኣብ ውሑድ ቁፅሪ ብምሉኡ ከምዚ ናይ ናስ ብምሉኡ እቲ ድምፂ ምዝሓልፍ ይኸውን እንተድኣ ዘይኮነ ግን ንመፅናዕቲ እናገበርካ ትኽሰርሖ ትኽእል ንቕድሚት ምኽዳን ዳይሓይሽን እዚኣ እታ ሕቶ ከመይ ትሪኣ ንስኻ ይቐኒለ ኦኬይ ብርሃን ይቐኒለይ ኩሉ እቲ ዝበልካዮ ክኢላታት ኣገዳሲ እዩ ንከምኡ ከዓ ኢና ንድል ዘለና ንፅባሕ ነዛ ዝኾንዋ ጥራሕቲ ክኢላታት ጥራሕ ዘይኮነ ነቲ ህዝቦም ከዓ ዝሓልዩ እዛ ኤርትራ እዚኣ ተገድሶም የድልየና እቲ ኣካዳሚካዊ ዓቕሚ ጥራሕ እኹል ኣይኮነን ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ምክንያቱ ብዙሓት ኢኮኖሚስትስ በቃ ኤክስፐርትስ ኣለው ኣብ ዩኤስኤ ክራይሲስ ኣትይዎም ሕጂ እቶም ኢኮኖሚስትስ ዘይደልዩ ይኮኑ ስለዘየለው ይኮነን ሕጂ እቲ ክኢላታት ንህዝቦም ከዓ ከገልግሉ ዝደልዩ እንተደኣልዮም እሱ ኢና ከኣመይ በብሃገሩ እንድሕር ኮይኑ ንዕኦም ከነውፆም ንኽእል ከምዚ ካብ ስርናይ ክርዳድ ተውፅኦ ከምኡ ክንለቕሞም ንኽእል እቶም ክጠቕሙና ዝኽእሉ እዚ ዝበልካዮ ሱ ቅቡል እዩ እቲ መስርሕ ናይ ዲሞክራሲ ኣነ ዝጥምቶ ከምዚ ዝበልካዮ እዩ ዳርጋ ማለተይሲ ዲሞክራሲ ክልተ ገጽ ናይ ሓደ ቅርሺ እዩ ዝብል ኣብዚ ከምዚ ናይ ፈረንሳይ ኣብዚ ኮንስቲቱሽን እንደሎ እቲ ሓደ ብብዝሒ ጥራሕ ብብዝሒ ዝገብር እቲ ካልኣይ ከኣመይ እቲ ሕጊ ህንፃ ነቶም ውሕዳት ከይዕምፀፁ ዝከላኸለሎም ሕጊ ይግበር ሕጂ እዚኢታት ዝግበር ከዓ እዩ ነዚ ከዓ እዩ ንክግበር ምእንቲ እዚ ንገብሮ ዘለና ጎስጓስ እዞም ሕጂ ዝመፁ ባይቶ ድም ክንብሎም ኣምባሳደር ድም ኮይኖም ንድሕነት ናይዚ ህዝቢ እዚ ንድሕነት ናይዚ ስርዓት እዚ ዘይፈልጦም ዋና ዝኸውን ዘድልዩና ደለው ነዚ ነዚ ሕጂ ንብሎ ዘለና መስርሕ ናይ ዲሞክራሲ ነቶም ውሕዳት ዘይውፅዕሉ ኣገባብ ገይሮም ዝሕዙና ንፅባሕ ከዓ ዓድና ዘእትውና እዮም ዝድለዩ ደለው እዚ ክድለዩ እንተደኣ ኮይኖም ከዓ ኣብ ሃገርና ዝህልው ንሃገሮም ከገልግሉ ዝኽእሉ ምርኣይ የድልየና እቲ ብሃገር ደሎ እዩ ዝፈልጦም ንሕና ከኣመይ ነዚ ንክግበር ኢና በታ ዓቕምና በታ ድኽምቲ ዓቕምና ንገብር ኣለና
ሕጂ ንዝሓመቐ ሓውካ ትድግፎ እምበሪ ነታ ዘላቶ ንኸጥፍእ እንድሕር ጌርካዮ ፅቡቕ ኣይመስለንን ሃገር ትህነፅካ ብኩልና ጥራሕ እያ ኣብ ጉዳይና ከኣመይ ኩልና የገድሰና ዝኾነ ኤርትራዊ ሕማቕ የለን ዝኾነ ንፉዕ የለን ግን ኣካልካ እዩ ትፀሮ ማለት እዩ ሕጂ ኣነ ከምታ ዘለኹዋ ክቕበለኒ ኣለዎ እቲ ብፃየ እቲ ምትእምማን ድበሃልካ ከምኡ እዩ ስለዚ እሱ ፅቡቕ እዩ ነቲ መስርሕ ናይ ዲሞክራሲካ ብከምዚ ዓይነት እየ ዝርዮ ኣነ ምናልባት ካብኡ ዝሓሸት ተሊኻ ካባኻትኩም ክንረክብ ንኽእል ይቐኒየለይ ኦኬ ክንቀፅል ኢና ክቡራት ኣሕዋት ኣብ ሬጋ ዘለኹም ላዓሊ ኣለኹ በል ኣብ ሬጋ ኣለኻ ተዘይተጋገ ኣለኹ በል ኣለኹ ዶ ጎን ኣለኻ ኦኬ ጅስ በኣሊኹምኒ ኦኬ ኣነስ እንታይ ዝርኢ ዘለኹ እቲ ስራሕ ከይተጀመረስ ንኸይስራሕ ተዓናቐፍ ለኹም ኮይኑ ዝስማዓኒ ዘሎ ስለዚ እንድሕር ዳ ናይ ብሓቂ ብዛዕባ ህዝብን ሃገርን ተሓስቡ ኢኹም ንስኻትኩም ተሰማሚዑኹም እታ ዘላ ስራሕ ክስራሕ ጥራሕ ኢሉ ኣለዋ መን ይምፅኢኩ እታ መን ኣምፅኢዋ ትብል ዘላ ፖይንት ኣፍታ መጀመርኩም ማለት እዩ ዋላ ሰላሳ ኮኑ ዝሞ ቶም ሸውዓተ ኢኹም ከዓ ነታ ስራሕ ክትፍፅሙ ኣለኩም እስኻትኩም ከዓ ሓላፍነት ኣይኮንኩም ወሲድኩም ዘለኹም ህዝቢ ንኽትእክቡ ፋሲሊቴት ሰው ማለት እዩ ስለዚ እንታይ ሽግር ክንድዚ ንኹን ሲ ማለት ሲ ኣበለ ዳእቲ ንደቅና ክምህር ነዞም ንእሽተት ወለደታት ክነብርሶም ዝበሃሲ እንታይ ኢና ክንወርስ ካብዚ እንታይ ኢና እስከ እንታይ ክወርስ ዝመንእሰይ ነዚኣ ሰባት ዓዲ ከይድካ ከመይ ጌርካ ይእከቡ ንምባልሲ ከም ሓለፍቲ ከም መራሕቲ ገለ ከማን ደይኮንኩም ሲ እንታይ የባእሰኩም ኣሎ ከማን ፅፅዋ እዩ ሕጂ እምበኣር ኣብዛ ፍታሕ እዚኣ እንታይ ትኸውን ሶሉሽን ንዝብል እታ ስራሕ ክትከይድ ኣለዋ ምክንያቱ ብዛዕባ ህዝብን ሃገርን ሓሲብካ ኣለኻ መን ስራሕ እያ ከዓ ካብቶም ዘለዉ ክሰርሑ ኣሎ ዘየለ ዕጢጢ ዝብል ይፅናሕ ሓሳብ ይፅናሕ በቃ ይዕርፍ ብከምዚ ካ ትከይድ እምበር ንኩሉ ክትሐግሱ ናይ ትኽእሊን ካብ ፖለቲካ ዓለም በቃ እዚ ኩሉ ቃልሲ ከዓ ልክ እዛ ባህሪ እዚኣ ስለ ዘላ ካብ መጀመርታ ወላ ይተ ዘሎ ረእይዎም ወላ ገለ ኣብ ኩሉ ከምዚ ምትዕንቃፋት ስለ ዘለውና ንሕዞም ሕጂ ርእቶ እንዳተቆጠብና ናብ ሕቶ ቅድም ንኽብራት ኦኬ ራዘር ሕጂ እምበኣር እንታይ እንተኾነ ሓይስብል ዲስካስ ግበሩ ከም ኣሕዋት ከም ደቂ ሃገር ንሓልዮቱን ንረብሓ ህዝብኹምን ካብኡ ሓሊፉ ግን እንታይ ኢና ሞ ክንረብሕ እስኻትኩም ተኻሪኹም እንታይ ስለዚ ንሰማዒኹም ከማን ፅቡቕ ኣይኮነን ብፍላይ ከዓ እታ ማቹሪየት ትብል ዓባየ ትብል ዘላ ማለት ብዙሕ ተዓዚባ ኣነ ኣብዚ ማለት we are not kids እዞም ናእሽታት ወለዶ ክትምህሩ ንሕና ኢና ክንምህረኩም ንስኻትኩም ገና ኣለኹ በል ሕቶ ፕሊስ ሕጂ ክፅመመካ ይክእልኒ ኢኻ ንላዕሊ ኣብ ርእቶ ኢኻ ዘለካ ድሓር ንርእቶ ስለዚ በቃ ኣነ ኣብ ናይ ርእቶ ድሓር ከም ላይኩም ወሲድኩም ውስጣት ትገብሩ ትኽእሉ ኢኹም በቃ ንኽትብገሱስ መዓስ ኢኹም ናብ ስራሕ ገፅኩም መዓስ ኢኹም ክትከዱ በለለይ መዓስ ገና ስራሕ ኣይጀመርኩምን ኣለኹም ማለት እዩ ስለዚ መዓስ እንታይ ዝሓስኩም ኣለኹም እንሳ ከዓ ኣክብዋ መን ጌርኩም ክትእክብዋ ከዓ ስትራቴጂ ውፁ ቴንክ ዩ ኦኬ ኣለኹ በል ፅቡቕ እዩ በቃ እቲ ቅቡል እዩ ተቐቢልና ኣለና እቲ ምኽርኻ እሱ ከዓ ኢና ንገብር ደለና ግን ከረጋግፀልካ ዝፈቱ ንቐፅል ኣለና ድሓን ዝኾነ ውፅኢትካ ንገብር ኣለና ግን እቲ መወዳእትኡ ዘብፅሕ ዓቕሊ ክህልወና ከዓ ተስፋ ንገብር ክንገብሮ ኢና ከዓ ስለዚ ብሓገዝኩምን ብምኽርኩምን ብምትብባዕኩምን ከኣመይ ነዚ ጎስጓስ ኣብዚ ዘለና እንድሕር ጌርና ከም ዝኸይድ ርግፀኛ እየ ባህላይ ኣነ ስለዚ እንተ ብወገንና ግን ስጋብታ መወዳእታ ከይዲና እንተ ወሓዳ ዋላ 10 ሃገራት ተሰማምና ፀገም የለን እኮ ስለዚ
نحنا تعاقمنا نقبر لنا جن جميرنا نويح كيدنا خمس لنا جن كرجاج الكافتو يغني لي اوكي غني لنا ونعنا هنقصلنا متكل متكل I think متكل 9 متكل 9 سمع له